لیکن معصوم کی نظر میں موت فنا کو نہیں، موت ایک جگہ کھان بھی جگہ دے منتقل تھیان جو نالو بے شک سبحان اللہ یہ امام زین العابدین اللہم صلی علی محمد مولا موت کی تعریف کرو مولا جن فرمائے تا منافق ہیں کافر جو موت یہ یہاں جی بھلو لباس لائے بدبو ہیں گندو لباس پائیں بھلی جگہ چھدے
کہ خراب جگہ دے منتقل تھین انہیں کے موت جو مومن جو موت انہیں مولا تو فرمائے میرو لباس لاہے نئی لباس موت جکنے قرآن کو پڑھئے تو موت دکھو بھی آئی دکھو کے تروا غالباً سورہ نور میں ارشاد ہوتے اذا توفتهم الملائکۃ یضربون وجوہهم وادبارهم اے انسان تنے چھا کندے جڏهن ملائکت جو روح قبض کندا منهن ۽ پٺن کي ماريندي ॿियो क़िस्म आहे मौत तंग न था थियनि ॿियो क़िस्म आहे मौत जो मुंहिंजो मासूम थो फरमाए कंडेदार झाड़ीअ जे मथां पुराणो रेशमी लिबास ईअं पखेड़ियो पोइ उनखे पाण ॾे छिकियो धागा धागा थी जेॾी महिल कपिड़ो तो वटि अचे हाणे मां मासूम जो फरमान यादि कजां जीअं पुराणे कपिड़े जी कैफ़ियत तुंहिंजे अॻियां हे साह निकिरण जे टाइम ते इंसान जे बदन जी कैफ़ियत इहा ॿियो क़िस्म टियों क़िस्म अमीरुल मोमिनीन के अमीरुल मोमिनीन के हज़रत सलमान ते मौला मूंखे कीअं ख़बर पवे त मां हिन दुनिया तां हाणे वञण वारो वाह भाई वाह अली तो फरमाए बीमार थींदे पाण खणाए अचिजां कब्रिस्तान में अची सलाम सब कंदा आहिनि जवाब कोई न ॿुधंदो आहे पर मां अली तो चवां जेॾी महिल तुंहिंजो इंतकाल ऐं तुंहिंजे मौत जो टाइम थींदो तूं सलाम कंदे तुंहिंजे सलाम जो जवाब मुर्दा ॾींदा तूं पंहिंजे कननि सां ॿुधजां पोइ यकीन कजां त हाणे ओॾाहीं ईंदुमि जॾहिं अली जी शाही ख़त्म कंदो असांजे ख़तीबनि में हिकिड़ो ख़तीब आहे उहो तव्हांजे भेण खे मुहल्लनि में विरहाईंदो आहे कॾहिं कॾहिं चवंदो आहे त हे मुहल्लो सलवात में ढिलो आहे हे मुहल्लो नारे में ढिलो आहे सो तव्हां हे पासो जेको आहे इहो मुंहिंजे मौला जे नाम वठण में ढिलो आहे थोरी अहिड़ी सलवात पढ़ो जो ख़ुदा मौला ने फरमाया था त हाणे तूं तयारी कजां त हाणे मां अली ॾे अली मौला ॼणा आहिनि न हिते अली जी असली शाही ओॾे वञण हज़रत सलमान पाण खणाए आयो ख़बर सां हिकिड़ी ख़बर जे मथां लॻी बीठो सलमान ख़बर में सुतल सां हज़रत सलमान थो ॻाल्हाए जब मौत जो टपी आयो मां मौत जो मरहलो गुज़ारे आयो मां कीअं पातई मौत तव्हांजी तवज्जो कान्हे गुलाम खे अली जे सदके में ख़ुदा एतिरी ताक़त ॾिनी आहे जो हे मुर्दनि सां थो ॻाल्हाए सलमान चयो खबर त अंदरां आवाज़ आयो सलमान जेरे इंसान खे कैंचीअ सां टुकड़ा टुकड़ा कयो मांस कटियो इहो सुख
साह निकलना अञा اللہ اکبر اللہ اکبر हिकु लफ़्ज़ आहे मुंहिंजे साईं अॻियों रखी आहे इहा ॻाइण उन जे करे खुली नथो पढ़ां सिर्फ़ु इशारो कंदुमि तव्हां सम्झंदा आहियो कि सलमान जी सॼी ज़िंदगी हिकिड़े पासे लेकिन हुस्न जे टाइम ते जेको मुंहिंजो लिबास लाथन علی ادھر तव्हांजी तवजो आहे بسم اللہ जेको मूंखे लिबास खां आजो करे चवंदा हुस्न मैयत ॾियारींदासीं मां उन वक़्त खे कॾहिं बि न विसारींदुमि जो मां सॾ करे बि चवां त मुंहिंजी उहो घर अॼु ताईं कंहिं न ॾिठी वरी जेॾीमहिल हिते अंदर क़दम रखियुमि त पंहिंजे ज़माने खां मुख़्तलिफ़ शइ कहिड़ी उते हुयासीं कंहिंजो इंतकाल थींदो हो त पुछंदा हुआ छा छॾे वियो हिते आयुमि त मूंखां पुछनि हेॾे छा खणी आयो मूंखे यादि न आहे थी सघे तो अॻिली कंहिं मजलिस में पढ़ियो हुजे ॾुख थींदो आहे जो अलीअ जे सदक़े में नेकी हिकु कयूं मिलनि 10 बुराई हिकिड़ी कयूं मिले हिकिड़ी वरी दफ़्तर जो अलीअ जे अॻियां खोले त रुॻो बुरायूं हुजनि नेकी हिकु ई न लभे त पोइ ॾुख आहे या बदबख़्ती आहे मूंखे यादि आहे मां हिते ई मजलिस पढ़ी आहे मां मंज़ूर मसलनि बैंक में रखिया 5 लख रुपया जेके तव्हां ॾींदा आहियो بسم اللہ ये रखिया में रसीद भी खणी वञी मैनेजर खे कयमि कि बाबा मूं जा हिते 5 लख रुपया पिया आहिनि तव्हां ॾिसो त घणा हणंदा आहिनि हा साईं अकाउंट हूंदा आहियो मूंखे कंहिं कुझु भई रसीद मुंहिंजी واہ واہ ऐसे रसीद हुजण कोई ॻाल्हि कान्हे पहिरियों चेक बुक खणी आ ॾिस त सही तूं कंहिंखे ॾिनो आहे न ॾिनो अथई واہ بھائی واہ उते जो आहे त फलाणे खे हेतिरा फलाणे खे हेतिरा फलाणे खे हेतिरा फलाणे खे हेतिरा त मां ताजुब सां पुछां की त मां त कंहिंखे ॾिना ई कोन्हनि इते लिखिया मां त न आहे तूं जे घर जी शइ आहे तूं ॾिना आहिनि जंहिंजे करे लिखियल आहिनि सवाल मूंखे कयो त जो मक़सदु छा आहे मक़सदु इहो आहे त एतिरियूं नेकियूं कयल वञनि काॾे थियूं अली फरमाए थो फलाणे मोमिन जी गिला कई अधु नेकियुनि जो ओॾे वञे फलाणे अज़ादार सां हसद कई कुझु नेकियूं ओॾे हली वञे फलाणे अज़ादार जे लाइ ग़लति पियो सोचींदे कुझु नेकियूं ओॾे हली वञे तूं जॾहिं मोमिननि खे ई न बख़्शो आहे त अली तोखे छा बख़्शो सलमान जेॾीमहिल हिते आयुमि त बजरा आया अची मूंखां पुछनि जेको कुझु करे आयो आहियां उहो लिखो हिते मां चयोमांनि छा सा लिखां न कागज़ न कलम न मस ये टे शयूं तो वटि आहिनि लिखण जी करे आम और कलम अथई लुआब या मस अथई कफ़न कागज़ अथई सलमान लिखी बस कयमि कंहिंखो पुछण जी ज़रूरत ई कान पई पवे त मुंहिंजी राह जन्नत ॾे या जहन्नम ॾे इते मुंहिंजे मौला जो फरमान पे याद अचे मौला जन फरमाइनि था जहिड़ो बि थिए अमल कंदो अचो अघराइण कम आले मोहम्मद واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدر
یہ روح قبض تھی آہ بھلا انہیں کی تکلیف چھو اچے جن جی زیارت کرائن جے لائے جن کے زیارت کرائن جے لائے 12 امام علی بھی ہمیں رہے تو انہوں نے زیارت میں مصروف ہو روح قبض تھی تو ملائکن کے علی چاہو نچوس ہن جی زندگی مجھے لائے گزری نعرہ حیدری محمد بلند صلوات یہ بٹھے نہیں تھے ہم آئے کرو قرآن کو تو نہیں ہے پڑھنے ہی نہیں ہے بسم اللہ کتاب پڑھیوں کے ہم تاکہ تاہاں کے خود آئے سکا میں بھی کتاب پڑھنا ایکو شخص ہوئے مجھے مولا امام حسین جو غلام اللہم صلی علی محمد و آل محمد ایک انہیں جو موت پڑھے جو علی جو غلام جناب سالم جو موت پڑھے بسم اللہ یعنی پہریوں مجھے مرضی ہی آئے سالم کے متعلق بقالیوں کہا تھا کہ حضرت سالم کیرا سالم جن کے اساں تہاں بھی سمجھوتا ہے واہ یعنی علی امیر اساں پہلی ملاقات جیسے تو حضرت سالم جن میں سامو ہٹی بیٹھو تو مجھے مولا جن کھلی ہیں فرمائے اس کا جو نام چاہے یہ مجھے نام سالم یعنی جو علی فرمائے سو جو پیما نامو سالم تا نہ رکھو واہ بھائی واہ بھائی واہ یہ صحیح کیا مولا فرمائے تو جو پیما سو جے عقیقے تے سو جے چھہی دیتے یا ستے دیتے نالو رکھو بیو میسم واہ بھائی واہ اتھے علی جے قدمے رکھو مولا باقی سکتا اور مکہ صدیوں سالم بھی ہوا علی فرمائے تو مجھے دروازے تے آئے وہاں نہیں واہ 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 نالو میسم ہی ہوجے تاکہ تو کو سالم میں پرے نہ بنے تجھے کنیت علی تو رکھے ابو سالم واہ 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 کار بدھ جو سچ جن بلے علی امام علی قریب آئے تو مولا جن فرمائے کہ مون جو غلام جاہل نہ ہوا کہ مولا کی یہ فرمائے کہ آپ مجھے قریب تھی میں علم سکھو کارن جے موڑ بارو خدا شاہدہ حضرت میسم علی وٹوں ایترو کچھ حاصل کیو کچہری میں ویہی کدے جو یہ گاڑھائیں دو ہوئے نا تو مانو ہکبے کے چوندہ یہ تو غیب جو خبروں پہ تو دے غیب نہیں خبر یا نبی نہیں دعا یا امام نہیں یہ ہنہ کے غیب نہیں خبر مسکر آئے میسم جنوں تاکہ خبر ہی کونے خبر اتھوت میں شاگرد بینڈو واہ واہ کہ جیکو کو علی دسیو خدا کے بدھائیں تو بسم اللہ میسم میں ایترو کچھ قرآن کی تفسیر میں مہارت دے تاکہ یادہ ابن عباس مفسر قرآن منیگا ابن عباس کے آگے ہوتی میسم چاہوں سے ابن عباس اج قرآن مجید کی جھکا آیت پر تفسیر میسم کرے کئی کھان نبو دی کرے جو پڑھائنے والے جو نالو علی جب میں عجیب میسم اگیوں بھی ہے تو مجھے مولا یہ غلام کے رسی حضرت ابن عباس جو دو نوکری آنی کے جلدی کر کاغذ قلم کھنیاں علی جو شاگرد جو علی جو پڑھایا جو علی تفسیر دسے تمام ابن عباس لکھ دو ونیا حوالو ہن جو نیدم فرمان علی جو واہ صحیح واہ مرا امیر المومنین کے سامنے میں آئے بانا کہتے ہیں چاپے میں موت دے نا بسم اللہ مولا نے فرمایا تھا نیسم
तॾहिं छा कंदे जॾहिं बनी उमैया जी औलाद मां हिकु नौकर तोखे साम्हूं बीहारे ऐं चवंदो त अलीअ जे शान में बुरो भलो चओ उथियो अली जे क़दमे लॻो मौला वल्लाह अल्लाह जो कसम मां अल्लाह जो कसम खणी थो चवां अली मां जो तव्हां खां सवाइ गुज़ारो न थींदो मां तव्हां खां परे कॾहिं न वेंदो मौला फरमाए थो जे मूंखां परे न वेंदे त पोइ अहिड़ी ख़ुशख़बरी अली कंहिंखे न ॾिनी आहे जेका तोखे थो ॾिए मौला ॿुधायो मौला तो फरमाए जन्नत में इलाही सारा ॾींदा पर जेकॾहिं तूं मुंहिंजे ख़ातिर मौत खां बि नथो ॾिजे त मां अली तोसां वाइदो थो कयां ॿिया पंहिंजे घरनि में हूंदा तूं अलीअ सां गॾु अली फरमाए थो मौत ईअं ईंदई जो पहिरियां फाही ॾिनी वेंदई ख़ाली अंदर वेठा आहिनि न कमरे में अली फरमाए थो ॿाहिरि निकिर तो वण बि ॾेखारे हाली हिते वेही ऐं ॿुध त तोसां मुंहिंजी मोहबत में छा थींदो मौला नसियो फरमाए त फांसी ॾियण खां बाद में तोखे ही जगह हिकिड़ो नक बि कटींदा तुंहिंजा नक कटण खां पहिरियां ज़ुबान जेका आहे उहा कटींदा 3 ॾींहं तूं फाहीअ ते लड़कंदे पियो 3 ॾींहंनि खां बाद में चेल्ह या पेट में खंजर हणंदे उस्ताद जेका फांसी लिखी अथनि अरब जे मुअर्रिख़नि त उहा फांसी अॼोके दौर जी कान्हे वह फांसी इया त फांसीअ जी फांसी आहे इंसान जे मौत में 3 ॾींहं लॻंदा वो कीअं लॻंदा न पाणी मिलंदुसि न मानी मिलंदुसि न साह खणी सघंदुसि मौला फरमाईं त इहो मौत ईंदई छा ख़्याल आहे अली जे कदमनि ते चुमी ॾेई चए थो अल्लाह जो रस्तो सम्झी तुंहिंजी विला जे ख़ातिर जान ॾेई छॾो मौला जा फरमाए अचे हाणे कोन ॾेखारे हे मथों अचे थो ज़िलहज जे 22 तारीख़ ते हज़रत मीसम जी शहादत माना हुसैन मक्को छॾियो आहे त कूफे वेंदो हालात जी ख़बर पई त वरी करबला हलिया हुसैन सफ़र में आहे मीसम फांसीअ ते इब्न ज़ियाद साम्हूं में हारिस अली जे शान में बुरो भलो चओ जे तो कंहिंजे शान में बुरो भलो चवां क़ुरान जे शान क़ुरान जे जंहिंखे फांसी ॾियो जॾहिं ॿार ॾिसो फंदो फांसीअ जो उन खजीअ जे छड़ीअ में इनखे लड़कायो थो वञे मूंखे तव्हांजे चुप जो कसम आहे किताब जा लफ़्ज़ इहे त जेॾीमहिल हवा ते हिन जे बदन हले थो ऐं जेॾीमहिल हलंदड़ बदन पंहिंजो पाण खे महसूस थो कराएसि त उन वक़्तु हज़रत मीसम वींदड़नि ॾे मुंहुं करे हिकिड़ो जुमिलो थो चवे अचो अॼु ताईं जेके अली जे फ़ज़ाइल में हदीसूं न अॼु मीसम ॿुधाए अची जो अली जो फ़ज़ाइल पढ़े तो माण्हू हल्कत ॿधी बि बनी उमैया जे दीन में खोल करे हर को वञी इब्न ज़ियाद खे चवे हीअं थो चवे हीअं थो चवे हीअं थो चवे 3 ॾींहंनि खां बाद में नकु कटियसि
زبان کٹن اصل گال ہی ہے زبان کٹ جن کا بعد میں تم ڳالهائي نہ سگھندا آهيو ولایت علی کرے ایترو ته خدا راضي ٿيس جو کٹل زبان سامنے علی جا فضائل انهي پہ پڙھے زبان سمجھی خوش پیا نعرہ واہ بھائی دیکھیں لفظ ماں پڑھیا ہے دیکھیں لفظ عالم کو بدائیں بسم اللہ لیکن ماں پڑھیا ہیں تب وہ پیٹ میں خنجر ہیں کراچی میں کو عالم دین انہیں جنم سجا ڈھاکی چیل میں خنجر ہیں سے لیکن کٹھن سے نہ تریلی لگاتار یہ خنجر ہوتے پیو ہو رہا خون جا قطرہ کرن تھا ہے بھوکھ ہے پیاس دے کرے بدن تڑپے تڑپی آخری گھڑی تھی اکیس اشارے میں تو جوے زہانی ترازی مانا موت آتے تبی علی کے نچھتے تاجے نے کتنا دفعہ لفظ دہرائے ہوا مجھے سباب سائن جو لفظ پر وہ ٹھندو انہیں کیا انہیں کہ مجھے مزو ہی دوارا سائن جو دوار تو بظاہر سلمان بھی مریو لاکھ سلمان علی پیا لیکن مدینے کو علی علیہ سلمان سنت وجہ اول سلمان علی تو فرمائے سلمان تعظیم معاف تھئی اتھتے دنیا مشرک تھی دی سمجھنی خدا ہی یا ماں توحید بچائن آئے ہوئے ہاں وحدانیت کی دعویٰ کرنا واہ بھائی واہ یہ ہے بہت مخلوق جاہے میں ترے قسم بسم اللہ موت جاہے قسم ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ 4 بجے تک ماں فارغ بسم اللہ بسم اللہ نعرہ بسم اللہ معصوم کا پوچھا کرے مولا ہی جناب سامو چھو پیو ہوندو ہے اساں تہاں وٹ عجیب شے جناب یہ پیو کہیں کہیں بادشاہ کے لائن داسے تخت صحیح کہیں کہ بیہاری داسے وہ خطبے ٹوٹا کری دو لیکن معصوم ساتھ جگہ مولا تو فرمائے زمین والے انسان جے لائے ہن جو سمہن کے بڑا ہے وہ اسوا پہ ہن جو چمن نہ تھا واہ بھائی واہ حیاتیاں واہ صحیح واہ وجہ سائن کا مسئول 23 سال سواب کی مجلس بسم اللہ چلے ہپرو باقی یہ آ رہا ہے مجھے مولا رضا جا بسم اللہ با عالم ہویا یا با مومن ہویا قرآن میں وعدوں کے انتقال بدھو مومن کو حوال وٹھے مرنا کم واہ واہ تکلیف بہت مجھے بسم اللہ بسم اللہ ماں پہ سائنس صاحب تیرے صاحب کے بلا کے جاؤں میں دی ماں میرے تمام ہو رہے نندر تھا کر بسم اللہ لہذا ماں پڑھنا ہے تو سب نندر کرنا ہے اگر ماں کی شروع کی ہے کہیں کہیں میں تو حشر موسیٰ میں ہی ہے بابا دے بلند تر سلام بسم اللہ گانا ہے کہ بمومنا آجا مولا بمومنا آجا یہ تو بدھی ہے بودھا مومن ہوئے پانے میں بھائی کو کیا
वञनि हिकिड़ो जेकॾहिं फोत थी वञे न त ज़िंदा खे ख़्वाब जे ज़रिए क़ब्र जो हवालो फोत थी वियो बिस्मिल्लाह ॿिए मोमिन खे इंतज़ार आहे ॾिसी थो अची वक़्तु गुज़री वियो इलाही हिकिड़े दफ़े ख़्वाब में अगरि फोत थियल मोमिन इन अखियुनि सां हवाले कोई पहिरियों जीअं वाह साईं वाह हे माइक्रो पढ़ी ला दीन लिमन ला अहद लहू सिवाय ज़ाकिरन उन जो को दीन कोन्हे जेको वाइदो नथो असां सां सवा बिस्मिल्लाह नारे सलावत हेतिरो वक़्तु गुज़री वियो आहे हवाली न ॾिनी थक थो साह मरे चए थो आज़ाद वाह वाह मां जल्दी आज़ाद थिया न थो करे गुनाह केतिरा कया मुंहिंजो वञण सां हाय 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 गुनाहनि जी सज़ा पे करे अॼु भला जो आहे त खाधा ख़तम थी वई त गुनाह जी हा सज़ा ई माफ़ थी छा कई जी अॻिए राति हिकु मोमिनियाणीअ अची क़ब्रिस्तान में पाण दफ़न करायो उन मोमिनियाणीअ जे दफ़न थियण सां पूरो क़ब्रिस्तान रोशन थी वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह पर्दा हा उहे हटाया वाह भाई वाह असां ॾिठो त हिकु वॾो जुलूस जंहिंजो क़ाइद हिकु शख़्स आहे हुन ॾिसियो उनजी पेशानी ते लिखियल आहे हाज़र हुसैन इब्न रसूलुल्लाह वाह भाई वाह बुजुर्ग शख्सियत जी उन औरत जे मथां बीठी जुलूस ते मोमिनियानी तूं नमाज़ खां पोइ रोज़ चवंदी हुई त मौला मां ग़रीब आहियां वरना अची हुसैन तुंहिंजी ज़ियारत कयां तूं हसरत कंदी हुई त मां हुसैन जी ज़ियारत कयां ओ तूं मूं वटि न अची सघी तुंहिंजूं हसरतूं मां इमाम ॿुधंदो हुयो हाणे लफ़्ज़ ॿुधजो तूं न पहुची सघी मां हुसैन उतां हली तोखे ज़ियारत कराइण आयो वाह भाई वाह उथियो जी मां उथियो सुबुह थियो पुछा कयां ये केरु फोत थी वियो कंहिंजी घर वारी हिते काई औरत जी फोत ॾिठी अचनि हा फलाणे पासे ॾे उन हमरा असांजी मां मिलियुमि पुछा के मां तुंहिंजी घरवारी फोत थी आहे जी हा जी अमल कहिड़ो कंदी वाह भाई वाह कहिड़ो अमल कंदी हुई जी 5 वक़्त नमाज़ कॾहिं न छॾी नमाज खां बाद में ज़ियारत मज़लूम करबला कॾहिं क़ज़ा न कई वाह भाई वाह भाई वाह मूंखे यादि आहिनि उन जा लफ़्ज़ ज़ियारत हुसैन पढ़ी पोइ सॾु करे चवंदी हुई मौला मां ग़रीब आहियां वरना हुसैन तुंहिंजी ज़ियारत करणु अचां हाय हाय वाह त मां उन वक़्तु हुनजे शोहर खे चयो ख़ुश नसीब आहे तुंहिंजी घरवारी जेके हुसैन क़ब्र में पाण ज़ियारत कराइण आयो वाह भाई वाह वाह ॻाल्हियुनि तो ॻाल्हियूं निकिरंदियूं बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी पढ़ां थो त इलाही टाइम बिस्मिल्लाह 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 मुंहिंजा साईं मौत की शुरू कॾहिं कोन थो थिए जिन महिल इंतिबाह हुजे ख़बरदार कयो थो वञे हाणे तयारी कर हाणे तयारी कर हाणे तयारी कर पंहिंजे इमाम जो फरमाना इदा बलग रजुल 40 सना फनादा मनादिन दनर रही
گھنٹی وجن شروع تھی دیا ایکڑو فرشتوں آگے کو صدق کرے چودھو تھی وقت کھائی میں دنا رہی دنا ملوے جو رہلہ تھی گھڑی اچھی ہوئی ان تیاری کتنی تیاری ہے اچھا جی کہنے تیاری نہ ہے تو سولو طریقہ چاہے مراد پہ پڑھا مجھے پاک مولا امام رضا علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد. مجھے مولا جن فرمائن تھا گناہ گارا یہ گناہ گھنا کا یاد ہے امام رضا سہولت ہو گیا ہے ایک دفعہ اچھی مکھے غربت عالم میں منی قبر کی زیارت تم کر ماں امام تو جمائیں ایک لکھو حج جو ثواب رضا تجھے نام اعمال میں لکھ چین جگہوں تے اچھی مدد کر دو مائیں تو مجھے زیارت کرنا اچھ شرط مجھے زیارت کو وہ گناہ نہ کرنا چھو تو تجھے نام اعمال تے اساں جے رضا دی مہر لگیا ہانے وہ دفتر تو جو کھلے نا امام تو چڑھا پہنے موت کے ٹائم تے اچھی ماں ملک الموت کے جہنم روح قبض آرام سا بجا جو زبان میرا واقعہ بھی یاد آئے وقت عرض کی سمجھا اللہ بیو سید آلی زیادہ مانا معصوم ہے قوم بھی زیادہ استاد ماں مطلب یہ زندگی میں قوم دی فضیلت میں اتنی روایتوں نہ لکھی صرف قوم شہر مجھے امام تو فرمائے کہ قوم دے شہر کھیل سو اساں جی زمانتا کہ قوم میں جکی رہن دا پیا زمانے دے امام دی آمد تھی دی کتنے علاقن ماں مانو نویدہ لیکن زمانے دے امام دی مدد دے لائے قوم ماں کوئی نہ رہا ہکری ہن دور میں بھی گال ظاہرہ کہ بھی مجھے مولا کو فرمائے ہر جگہ دے مشکلات عیدیوں لیکن قوم کے شہر تے کوئی بھی کمینو غالب واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بابا دے بلند سلام چھو بھلا مولا رسالت امام نے فرمائن تاسا تدفنو فی بلدت القم بضعت منی تاکہ خبر ہی کہنے کا مصطفیٰ تو دسیاما ایک جگہ تھی دی جنہاں قم دو شہر تھی دو انہیں شہر میں ماں محمد جو ایک حصو دفن انہیں حصے جو فائدہ چاہتی دو مولا جن فرمائن تا لیکن کوئی بنی اے معصومہ کی زیارت کرے تھے تو ہر معصوم تو جبے اسانی زمانتا تبین سبنی معصومین کی دعا بھی قبول تھی دیا لیکن معصوم قوم دے کرے کہنے حق میں دعا بھرے تحقیقت جیتیوں بھرے بابا دے بلندر سلام بسم اللہ مانی کا تھے چاہیے بجے مجھے پڑھ بسم اللہ اللہ ٹائم مارے ٹائم کہاں گئے تمہیں پکا نعرہ ہے
اللہ بابا مان گئی ہماری غربت پہ رحم کرو اللہ باپ بھائی ایک گناہگار جو نیک گناہگار راستے میں فوت تھی ایک نیک ہوئے انہیں دوست احباب گھر کیا گھر کریں جو غسل دے کفن دے سبری کی تیموں کے کھنائے حلو رضا دے شبیر جے سہنے پکر جے ذریع بھی جو طواف کرائے انہیں کے دفن کرائے تین ہی ہندے بھاؤ رضا جے ذریع میں ہتھ لے یہ مولا دیسی نہیں ہتھ نہ کر دے مائیں جس نے مکہ بھاؤ کی زیارت نہ کرائیں دے مالے ساکو کھمیں آسو کھمیں مولا مکم ہلیا ہاسے کے کہ جن کو ملے بھی انہیں کے بیٹھو رضا کا مہمان ہے مہمان جہاں پہ ہو جائے میزبان تو جب وہ کریم کوئی خواب دوست مجھے کو نیک دوست مجھے کو نیک دوست خواب میں رکھے تو مولا جن یہ ذریعہ میں وہ مجھے بھاجی کے بیٹھو چہروں روشن بھلو لباس سوہنی تصویر حشاش بشاش یہ زندہ بھاگ چلے زیارت میں لو ہوئی تکون واہ بھائی واہ واہ بھائی واہ کاتھوں لگئی گناہگار ہیں عالم آشکار گناہ کرتے ہیں یہ بھائی ہو نا آئے صاحب نکلو نا تو کہنے گناہ کی سزا میں گرفتار ہو ماں سڑا پہو تم رہ دو پانی کے متھوں میں جائے غسلہ بابا پانی کے متھوں میں جائے تو ماں نے کہ پاپ کو کہا لیکن یہ پانی نہ ہو یہ ہو جب تیل کے متھوں مارے اللہ اکبر وہی رہ دو کفن میں گانا باہ گھر کی اللہ اکبر تمہیں کہ کہیں کے وجہ مولا جو واسطہ تھا خود جو یہ رضا جے حرم جے دروازے تے آیا سے تو وجہ کا سارے کوئی باہ امام جے حرم جے احترام میں مکھوں پرے تھی ونی بھوڑے بھی ماں تہاں کو تو پچھا جے حرم جے انو احترامات رضا جو چھاپ انجلی بندہ کھنی آئے ہو نا تو مکھے کی پاک مولا کے ذریعہ جو طواف کرائے ہو تو جے من ہندو چکر پورو تھے ہو تو رشتے کرے کافی حدا پہ حلو کہ ہاں یہ ماوٹے کو صفحہ ادریش آئے ہو مکھے جو گناہ جاڑا کیا تھی یا پاہے کا دسی آئے ہو وہی کان تھی تجھے انتظار میں تو نکرہ میں یا وہی تو کیا تھی بٹھر ایک مسئلہ کہیں اللہ اکبر یہ تختت بادشاہ بیٹھو تھی سوالی بڑی دی گھرنا یہ تو پھر خالی کی دعا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جاگی چاہے تو مولا رضا کہتے ہیں مولا مجھے کوئی کون سے مولا مجھے مدد کرے امام توجہ نہ دی بی حرچے میں امام نجی نہیں توجہ تی حرچے امام موہ میں نہ پھیرا ہے نہاری یہ چھوڑی تو غریب و صفحی دے داڑھی مارو ہے یہ دیر نہ کر وقت تو بنے چہ مست امام بسعید کو کمو دے مانگنا ہے یہ اتنا کیا ہے اچھو یہ گناہ کیا ہے ہتے ہی توبہ کہیں حسین جی مجلس میں توبہ کہیں مجھے شبیر تو جانے ہر حسین پانی بنائیں تو جیونے سفید گاڑی والے جو ہاں جی امام توڑے نتھو نہارے طریقوں ماتو دس چھا کہیں جمعے سے زہرہ جی زمین پاسے جس کا امام نہارے تو ہی صحیح ہی داد کرے رمان سولو
پر وقت جڑی وجہ تو دعائی عجیب ہو کہ انہیں باغ میں صدقہ رکھیں بطول کے زخمی مولا اپنی مدد کر مولا اپنی مدد کر اجماعی میں سوچے تو مولا جنہی مجھے موہ کر پر پانی اکثر ماں بھی ہم مولا جن فرمائیں تا ایڈا گناہ کیا تو صفحہ کے لائے کو کون ہے پر ماں چھاپ میں اماں علماء کا چمندوں کا دعا قبول کرائیں کہ ہوتے انتظام امام کے زہرہ دعا اچھو عدم جہاں تکھیں زمانے جائے امام مولا گناہ گار ہے مسئلہ گناہ بس مجھے بزرگ ہو مرحومہ دنیا تا موٹے لائے بھائی غسل ملو کفن ملو پاہی جانا رکھنیوں رونا بابا رونا ہوگا شوہر ہوں اللہ بڑی حکمے کے پر جائنا ہوتا لیکن ماں کے کائنات میں غریبہ بی بی زہرا جیسے کہ پٹن کے پر جلائے ایک ہرا رکھے جلوے نرو نرو پٹا جانو شارع علی رضی اللہ عنہ حسین امام دعا نصیب کینی دکھائیں لہذا روئی روئی پیسی جب یاری جن مجھے مارے وانا انہوں کے جنازے یا علی مجھے تابی آنا کرنا ہے یا علی کے پاس کی بغیر دیکھا کہ ماننا کی جواب یا علی زہرا پہ جو رونا جگہ ٹائم انہیں وقت سیدہ زہرا ایک جبل جواب یا علی مجھے پاسی بھگنا صبر کر یا علی مجھے حق کو کھانا یا علی مجھے تاسی آنا ہے مجھے صبر کر یادی تو جمیں تمہیں زہرا چند ریار نیوہی بھرپور آخری دھائیہ زہرا یہ فرمائے